السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہمے ڈولا منی دوستاں، او میت قبر توکا ایر کنگ بیتیں، آئی راستی نیمگا بکننتے و دیمئی گوں قبلہ بکننت۔ وہدے کہ قبرا کننتے میتا، راستی نیمگا بواپینا، دیمئی گوں قبلہ بکنن، چہ نبی صلی اللہ علیہ وسلم دورا چی دا کہ مرچی مسلمانان عمل ہمے چیزیں کہ مسلمان وہدے کہ میت مرتے، آئی دیما گوں قبلہ کننتے۔ و وہدے کہ قبرئی ایر کننتے، ایر گیجاں آئی قبرا سنت ہمشیں کہ بگشنتے بسم اللہ وعلى سنت رسول اللہ۔ اگاں بسم اللہ وعلى ملت رسول اللہ، ہمے چیزا بگشاں ایر بدینتے قبرا۔ اے روایت کتا ابو داود و ترمذی و ابن ماجہ، صحیح حدیثے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ شما وتی میتاں قبرا ایر دئے، بگشے بسم اللہ وعلى ملت رسول اللہ، قبرا ایر بدینتے۔ وہدے کہ قبرا ایر دئیگ بیت میت، سنت ہمشیں کہ مردم سئے رندا چو ہاک بزیرتے، آئی قبر سرا بریچی، وتی دوئیں دستاں چو مچا پر بکن، پر بکنتے سئے رندا ہاکاں گو، آئی قبر سرا ہمے ہاکاں بریچتے۔ چی حدیث ہستاں ابن ماجہ و صحیح البانی ءَ گوشتہ قوی بزاں ثابتیں حدیثے، روایت کتا ابو ہریرہ ءَ، گوشتہ نبی صلی اللہ علیہ وسلم اتکا اے روچے بزاں کہ میتے دفن کنگ بیتا، رسول اللہ سئے رند چو ہاک زرتا، ہمشی قبر سرا ریتکا، بزاں اے سنت نبی صلی اللہ علیہ وسلم۔ وہدے کہ میت دفن کنگ بیتیں، انچیں سنت ہستاں، چی کننتے رندا؟ اولی چیز ہمیش کہ آئی قبر یک بچیلیا چی زیادہ برز کنگ مبی۔ قبر ہاک یک بچیلیا چی زیادہ برز کنگ مبی۔ یک بچیلے برز کنا تاکہ زانگ ببیتے کہ ادا قبری ہستے، لگتے مکنا اگا کس منندی سرے۔ چیا حدیث ہستاں، ابن حبان روایت کتگاں، البیہقی، البانی فرمائنتے کہ حسن حدیثے، فرمائنتے جابر رضی اللہ عنہ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم قبر ما دیتا تقریباً بچیلے چو زمین چو برز بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم قبر بچیلے تقریباً چو برز بیتا۔ و صحیح مسلم حدیث ہستا، علی روایت کا، نبی صلی اللہ علیہ وسلم علی امر دا، گوشتے لا ولا قبرا الا سویته۔ گوشتے ہرچ قبرے گندے چو برزیں او آئی سرا ہشتی کتگے و بستگے، آئی بپروش زمیناں گوں برابر بکن۔ صحیح مسلم حدیث ہستا، علی نبی صلی اللہ علیہ وسلم امر دنتے۔ گوشنت علماء بچیلے ببیتے قبر تاکہ زانگ ببی دا قبرے ہستے۔ ہمے ہاک علماء گوشنتے وہدے کہ کل کرنتے، کل کو قبر جا ہمے ہاک کہ ڈنا در کائنتے، میت ایکنے پدا ہمے ہاکاں بس بیارے، اے قبر سرا بدیے، دگہ زیادہ ہچ مکنے۔ و قبر عربی ءَ گوشنتے مسنم بیت۔ مسنم چی؟ چو گول طریقہ بیت، یعنی ہاکاں چو کردے قبر چو گول طریقہ، ہمے طریقہ بیت قبر۔ چی حدیث ہستا، بخاری، امام بخاری روایت کتگا، سفیان بن تمار فرمائنتے، گوشتے ما نبی صلی اللہ علیہ وسلم و ابو بکر و عمر قبر دیتا مسنم بیتگا۔ مسنم بزاں ہمے ڈول چو گول بیتگا، ہاک چو برزا چی ہمے ڈول کنگ بیتگا۔ سنت ہمیشی نبی صلی اللہ علیہ وسلم قبر اے ڈول کنگ بی بی۔ و جائز ہے اگر قبر سر یک سنگی، یک نشانی ہی کا تاکہ بزانتے منی مردم قبر ہے۔ پدا وتی مثلاً دگہ یک میتی نندی رتے ہمشی نزدیک دفن کنی جائز ہے۔ انی مثلاً ہمیں شاہد ہستن قبرانی۔ و علماء فرمائنتے گوشتے، کہ علماء گوشتا اگاں ہمیں شاہد سرا مثلاً وتی مردم نام لکھی پروا نے۔ آیات، چوشیں حدیث، چوشیں چیز انا، ہمیں چکا نشان بکے تاکہ بزانتے پر منی میت قبر ہمیشی۔ چی حدیث ہستا؟ روایت کتگاں ابو داود والبیہقی، گوشتے وہدی کہ عثمان ابن مظعون دفن کننتے، نبی صلی اللہ علیہ وسلم یک صحابی امر دن، گوشتے برو سنگی بیار، مزنی سنگی بیتے، گوشتے صحابہ روت لوٹی سنگا چست بکن، چستی کت نہ کن۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہستے وتی آستیاں برز کن، وت روت ہمیں سنگا چست کن۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ باز قوت داتا، یہ قوت باز مان بیتا۔ وت روتے ہمے سنگا مزنی چست کا، کاریتے عثمان بن مظعون قبر کرا ایر کا۔ پدا فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم جی، اتعلم بها قبر اخی وادفن الیہ من مات من اہلہ۔ گوشتے تا نبی صلی اللہ علیہ وسلم سنگا ایر کا، گوشتے من تاکہ بزانا من برات قبر کجی، عثمان بن مظعون ہے، و اگاں اشی یک میتے وتی مردمی مری، تاکہ بیائے پدا ما ہمشی کرا دفن بکنا۔ اے بزاں جائز ہے۔ آئی ءَ چہ رند وہدے کہ میت دفن کنگ بیتیں، آئی واسطہ دعا بلوٹاں۔ میت دفن کتے، ہاک آئی سر پر دات انت، آئی قبر ءَ، آئی واسطہ، میت واسطہ دعا بلوٹے، چی حدیث ہستاں، روایت کتگاں ابو داؤد الحاکم ءَ۔ عثمان بن عفان فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، اذا فرغ من دفن الميت وقف عليه فقال: استغفروا لأخيكم وسلوا له التثبيت فإنه الآن يسأل۔ عثمان فرمائنی، گوشتے وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم میت دفن کتگا، گوشتے کہ دفنا چہ رند دعا بلوٹ میت واسطہ، آ انی جست کنگ بئیگے۔ میت انی جست کنگ بئیگے، ای واسطہ دعا بلوٹے۔ دعا چی؟ ہرچ مردمے وت دعا بلوٹے۔ اگر یکی دعا لوٹے، درا آمین گوشا، ای ثابت نہیں، نبی صلی اللہ علیہ وسلم سنت ای نیستے۔ نبی گوشتا دعا بلوٹے میت واسطہ۔ ہرچ مردمے وت دعا بلوٹیتے میت واسطہ۔ ای تقریباً دفن احکام تا۔